اے منیرو۔ ہاں۔ منگو بیا۔ شمئے لوگا زاناں کئے بیمار ایں؟ کس۔ گڑا ترا جوسے گون ایں؟ اے جوسے، دوا اے نہ۔ بیا نند کار پو دراجے آج پورا گپ مپے جن، بیا نند۔ ما و گندہ دوا اے نہ، بلے مئے لوگا جب تک کہ بیمار نہ بی، کس جوسے نہ واری نی۔ درست و شمئے وڑا ما نہ باں۔ ما نگندہ بغیر تپا یک روچی من جوسے براں۔ اچو کہ ملیریا تبگی، اے سائیڈ ناکو کلوے انگور گون کے، آ سائیڈ براتا کلوے سرو گون کے، اے سائیڈ اما شش دانہ جوس گون کے، بیا بوار۔ اے ٹیما کجا مردم دل کے کہ چو درائینگا ایں۔ ہچ مردم دل نہیں ہے۔ اے وڑے ٹیما کے وارت کن؟ منیرو ترا باور کن، وشی ٹیما یکے من نیمگا جوسے ہم نشاری۔ من انچو کمزوراں، وابا پاد کن، سے رند من سر انچو چکری۔ او، اے بزا و منا چہ گنترے و۔ بزا، ادا کس کسی حالا سہی نہیں۔ تو زانے اے جوس من چون زرتا؟ ہمک جمعہ منی مات منا 10 10 کلدار داں۔ اے سے جمعہ زر ایں، مرچی من جوس کتا ورگانے۔ اچھا، معاملہ بزاں چوشاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چے حال ایں؟ ٹھیک ایں، برابر ایں، طبیعت وش ایں، برابر ایں۔ شکر ایں۔ بابا نو ڈبی نو جوس مانے ایشی دور دے۔ ڈبی ورگ گون نبی۔ تو ایشی ءَ سوجے بدے۔ اے گوشی من سھب ءِ سرا وابا پاد کاں، منی سر چکری، من کمزوراں۔ اگاں اے شیزان جوس ءَ پائدہ بداتیں، گڑا مئے شے علاقہ ءَ روچ چنچو شیزان بہا بوگا ایں، درستیں مردم برابر بوتگ اتاں۔ ایشی توکا بس کمو جوس مان و آپ مکسنگ و ما سمجھیں مارا طاقت داں۔ طاقت ترین چیز زانے چی ایں؟ آ ما شمارا مپت ءَ رسی، بلے آئی قدر و قیمت مئے شے کرا نیستی۔ تو روچے سے دانگ نا بور، تو ماہا بچار تو چنچو پرک گندے، بارے تئی سر چکری نہ چکری۔ او مئے چاگردا شریں سوج کس کس ءَ نہ داں۔ یار، اے گپ تو راست ایں، نا مئے ملک ءَ مچ ایں، مئے باڑے پلانی تاں، مئے لوگ تاں، بلے ما یک روچے نائی دانگے نہ وریں، دل بست نہ مئے جوس ءَ۔ گڑا اے جوس پائدہ نہ داں ہو۔ اور دگہ گپے ہستیں، ادا شریں سوج، شریں چیز کس کس ءَ نہ دنت ہو۔ اگہ مطلب تو ادا بچار، تئی دل پہ شیزان جوسے بنت، ترا کس شیزان جوسے نہ وارینی۔ اگہ تو مرچی بلوٹے شیشہ و کریش و ہمے وڑیں چیز بلوٹ، ہر کس ترا اولی سرا مپتا داں۔ بلے تو عادی بے رندا کائے مئے کرا زورگا۔ بلے ادا انو مرچاں دگہ نوکیں لہتے نشہ در اتکا، یکے گلناز پمپ ایں، یکے ترپ و تراپ ایں، یا ہمے وڑ چیز در اتکا، مئے گیشتریں نوجوان ہمے نشہ کنگا ایں۔ و مرچی تو برو مئے مچکدگاں بچار، ہمینچو نشہی ترا دست کپی نا، اے بازار انچو مردم پورا مان نی۔ تو برو بازار بچار، تو شے بازار گیشتراں، ہر یک لوگے سے سے دانگ ہستیں۔ بلے یک روچ تو گندے کہ یک متبرینے، یک واجہے، یک میرے کہ اے بارہ گپ جاں کہ مئے نسلاں، اے مئے نوجواناں، اے چیا برباداں؟ کس گپ نہ جنتے۔ اور ادا دزی، مردم نے پلاں شیولے ایر کت کاں، نے دگہ چیزے ایر کت کاں، لوگاں مردمانی کپسول گاراں، بلے ادا گپ جنوک کس نیستیں۔ یکے بیت ہمے گپا بجنتے کہ اے مئے قوم ایں، اے مئے راج ایں، اے برباد ایں، اے نوکیں نسل ءَ تاوان دیگا آیاں، بلے کس اے وڑیں گپ نہ جنتے، کسی گوشاں مورے ہم نہ وارتے۔ ادا ترا دو چیز آسانی دست کپی، یکے نشہ، یکے موت۔ اے انچو آسان کنگ بوتگاں۔ یک روچے ما سنگتے ءِ پل ءَ شتاں چکری ءَ، من دیت یک 60 سالی کماشے ہمدا کارا ایں۔ من جست کو ناکو ترا دیر ایں تو دا کارا ئے؟ گوشی منا سالے بی من دا کارا آیاں۔ من گوت ناکو گڑا ترا چوک مردم پشتا ہستیں؟ گوشی ہو ہستیں۔ من گو گڑا تو مطلب اے نشہ ءِ آماچ ئے، ترا سالے بیت تو چکانی واسطہ چنچو زر را داتا؟ گوشی من یک کلدار را نہ داتا۔ من دا زر ءِ واسطہ کارا نہ، مس نشہ ءِ واسطہ کارا آں۔ من صحبہ یک ٹیم بے نشہ رسیتیں، پدا شپا یک ٹیم بے نشہ رسیتیں۔ او من چارگا تاں کہ آئی مطلب ہمے وڑا کہ ما چارت نکو، پورا من گریوگ گپت۔ اے واسطہ کہ یک مردمے یک سالے پورا ایں، آئی وتی لوگ نہ دیتا، آئی وتی چک نہ دیتا، آئی کس نہ دیتا۔ آ شپا بغیر تا صحب کار کنتے ہو، آئی واپسگ جاگہ ڈلان سرا کہ وپتگا۔ بلے کیا کتا؟ ہمے چاگرد ءَ چہ جوڑ بوتگیں مردمے، ہمے چاگرد ءَ کتا۔ و باز مردم ہمیشی ءَ بازیں گونڈوئیں نسل اشی ءَ گنداں ہمے وڑا بنت۔ ماحول ہمے وڑیں۔ پوریں زندگی آئی ہمے حساب ءَ گوزانی۔ آ چی دات کن؟ وتی چکا وانینت کن؟ آ وتی لوگا 100 کلدار را دات کن؟ زندگی نہ کن۔ ہمے نشہ ءِ آسا ستکا، آ زندگی تک ہمے وڑا تک بمری تو برو۔ ہاں یار، اے گپ تو راست، اے چیز ما وا نوٹ کتا، اے چیز ما وا یار۔ خیر، شو دیوان وشیں، ما شمارا اجازت کناں گڑا۔ بس یار۔ سلام علیکم۔